بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچگی قصہ میں مہتر سعید بن عامر رضی اللہ تعالی عنہ بارہ آئیں۔ مہتر سعید بن عامر چہما ہزارہ نوجوان یکیا کیا قریش سردارانی توار پدا مکہ برزی نے مگا تنعیم نامی جاگہ بس ہمیں واسطات کو سربتا کہ رسول صلی اللہ علیہ وسلم ایک صحابی مہتر خبیب بن عدی کہ پہ دوکیش گپتگا ہمیں یہ شہید کنگے ندارگا موتی چما بچاراں ای ڈیل و بالا دو تیاریں جوانیا ای زور داتگت کے مردمانی کوپگان دور کنانا ابو سفیان و صفوان بن امیہ وڑے سردارانی ردا بیتو اتا جاگا دات بکا او دچر دوئیں سرداراں عبید عربانی دیگے بازیں بر سوار ہستا کیا آدیمی سرپان اندو کتا ای ہمیں رنگا محرست کیا قریش ای بندیا گوں سانکلاں گوتی چما بگندی آئیے ندارک دیت کہ جنین و گنڈو و جوان و درست مردم آئیے مرگ پٹے نیمگا تیلانک دیانتا آئینی نیت ہمشت کہ ما رسول صلی اللہ علیہ وسلم ای صحابیہ شہید کنے و وطی بیرا چا رسول صلی اللہ علیہ وسلم گرے ہمیں رنگا جنگ بدر رضو آئیے بیرا ہم گرے وحدی کے مچیا ای بندی زور تو ہما جاگا برد کے پرائیہ کشگ واسطہ گشینک بتگا ہمیں ساہتا دراج بالا دے مہتر سعید بن عامرہ مہتر خبیب نیمگا و تچم شانک داتا قریش سردار ایا میزانا پاہو ادارنے مگا کشانو برانتا ایا قریش جنینو گنڈوانی ککار و سلواتانی تہایا گران سنگینی و پر ایمنی تواریش کو مہتر خبیب رضی اللہ تعالی عنہ گشگاہا اگا بیتکان گڑ مناچا میرگا پیسر دو رکات وانگے موقع بھی دیے پدا یہ دیت کے دیم کو قبلہ کت و دو رکات وانت چنچو ڈولدار اور سرجمتنت پدا دیتے کہ مہتر خبیبہ دیم گو قوم سرداروں کو تو گوشت منا اللہ سوگن دے اگر شما منی بابتا ای گمان مکتے کہ منچا موت ترساوتی نماز ادراج کنگائیں گوڑ من گیشتر نماز کو پدا وتی قومی گوتی دوئیں چما دیت کہ آ خبیبہ رضی اللہ تعالی عنہ زندگا چھنڈ کنگا ہاں چاہیے جانا یک ٹکریا رند دومی ٹکرا سندانند او ایا گشانند باریں تو دوز دارے کہ تی جاگہ محمد بیتے تو برکتے نے ایا پس سودات و ای ہونا پشجار بستگا من اللہ سوگن دے من و اشیاں ہم دوست نہ دارا کہ من و تی لوگا گن چکا و شالیاں اندوک ببا و محمد صلی اللہ علیہ وسلم کنٹگی بلگی پدا سعید دیت دا مردم دستان چست کنانا کو کار کنانند کہ بکشتی شیا سعید دیت دا خبیب رضی اللہ تعالی عنہ چپاہو ادارے سرا چم آزمان نیمگا چست کتا و گشت اے اللہ اشان یک کا حساب کا اشان یک کا بیرہ بگر و بکش اے اللہ چا اشان یکی ہم یالا مکا پداوتی گڈی ساہدات ہنچشت کہ یہ جونا ہمینچو زہم ٹپ و تیرانی پد ہستا کہ حساب داد نہ بتا قریش واتر بھی دیم پا مکہ قرندہ آو کی مزنے جاورانی صوبہ خبیب و یہ کشگ قصہ بھی حال کنگ بیت بلے نوجوانی سعید بن عامر مجگا انگتا خبیب پدمانیا ہم در نیتکگا وحدی کے وقت وابا دیتے آگاہیا ما حیالا دیتے آگوشے آئی دیما اشتو کیں کہ پاہو ادار دیما گو دل جمعی درکات وانگائیں و یہ توار ہنگتا ما گوشاں کپانے تک کیا قریشہ بدوا دیا گائیں آئی بیم میں چیر کپیت کہ آئی سرا بیر مکپیت یا چا آزمانا ای سرا بلاہیں کپتگی مکپیت پدا خبیبہ سعید لہتے ہنچیں حبر زاندات کہ چھدو پیسر آچا ای حبرہ نزانت کارا آیا گوشتے گوں کہ زندگی و عقیدہ و یقین و نظریہ وی واسطہ داں گڈی ساہ جہد کنگ نامی آیا گوشتے گوں کہ دلا جہ گپتگی محکمی ایمان ناباوریں و عجیبیں کار پرمائی و معجزہ پیش داری و دگے گپے ہم آیا گوشتے گوں کہ ہما مردم کیا آیا ہمراہ و صحابی انچو دوست دارت اب بی شک چا آزمانہ دین داتگیں حکومت کتگیں نبی صلی اللہ علیہ وسلم گڑا اللہ پاکا سعید بن عامر سینک پا اسلامہ پچکنان کت و مردمانی مچیا پادت کو قریش ردکاری و حرابی ایر جتا و آنی بت و خدایانی یلدیے کے و اللہ دین تہا پترگی جار جت سعید بن عامرہ مدینہ نیمگا ہجرت کو تو رسول صلی اللہ علیہ وسلم ہمراہی کی چین کو و خیبر جنگ و چاہیہ رندگیں جنگا گو آجا صلی اللہ علیہ وسلم ہمراہ
وعدے کے رسول صلی اللہ علیہ وسلم ای دنیا ویل کو چاہیا وش و رازیگا واجہ صلی اللہ علیہ وسلم رند واجہ صلی اللہ علیہ وسلم دوئیں پشپد ابو بکر و مہتر عمر رضی اللہ عنہ ہاترہ آیک برہنگیں زہمیت وہی زندگی پا مومنہ ایک چیدگیت کہ وتی دنیای پا آخرتا داتگت و اللہ وشی ہاترہ وتی سرجم اندری و جسمانی واہشت قربان کتگتا واجہ رسول صلی اللہ علیہ وسلم دوئیں پشپت چاہیے خدا ترسی و راستی زبر زانت کارتن وہی پنتانی وہی گپانی گو دلجمیا گوشدارو کتا مہتر عمر رضی اللہ عنہ بنداتی دورہ ات کو گوشتے اے عمر منتر مردمانی بابتا اللہ ترسے وسیعتا کنا و اللہ باری گا چا مردمہ مترس و ایک کے چش مبیت کے تئی کرد تئی حبر چپ بی پرچہ کے جوانتریں حبر حمایت کے کرد ای راستی گواہیہ بدنت او عمر رضی اللہ عنہ دلگوشا زبر غور کن ہما نزدیکیں و دیر مسلمانانی نیمگا کہ اللہ ترہ آئینی ذمہ داری داتگ و پرائیں ہمک ہما چیزہ دوست بدار کہ آ ترہ پروتو پوتی لوگے مردمہ دوست بھی و ناپسند بکن پرائیں ہمک ہما چیزہ کے طرح پوتو پوتی لوگے گا ناپسندیں نگے گیں جاورانی دیم پدیمیہ مترس و اللہ باری گا کسی ملامتا مترس عمر رضی اللہ عنہ در رائد اشی واسو زور کھایا مانن تو سعید کشتے سعیدہ اشیہ تئی وڑین کت کھاں کہ اللہ محمد صلی اللہ علیہ وسلم امت ذمہ دار جوڑ کو تک و اللہ و یہ میانہ دے کس نیستے ہیں گوئیں گپا مہتر عمر رضی اللہ عنہ سعید ابن عامر وتی کو مکار بیے کے دعوت دا تو گوشتے اے سعید ماترہ حمس سے گورنری ذمہ داری دیئے حمس شامہ ایک میتگی نام ہے ایک شہری نام ہے آئیے در رہت اے عمر منترہ اللہ سوگن دا دیاں کہ منہ چوشیں چکا سے تہا دور مدے گوڑا عمر رضی اللہ عنہ زہر گپ تو گوشتے بجنت کے شما ای بلائیں ڈبا منی سرا داتگو نیم منہ تہنا ویل کنے من اللہ سوگن دے کہ منتر ایل نکنا پدا آیا ہمس گورنری دات و جوستکوت بارے ما پرتو پگار ایر مکنے آیا گوشت اے امیر المؤمنین من پگارا چون کنا بیت المال پگار چمنی حاجتا گیش ہیں کوئی گپا دیم پا حمسہ رہا دک بیت دراج مدت نگوستگا کہ چا حمسہ لہتے ہنچے مردم آت کہ امیر المؤمنین آئین سرب بھروسا گڑا مہتر عمر رضی اللہ عنہ گوشتا بارش ما ہوتی غریب و نزگار مردمانی ناما بگشت کو منا کہ مانی حاجتا سرجم بکنا گڑا آن نبشتا کتن دان نبشتا انت پلان مردم و سعید بن عامر عمر رضی اللہ عنہ حیرانی جوست کت سعید بن عامر کہیں آن گوشت کہ میں گورنر گوشتش میں گورنر غریبی آن در رائیں تھاو اللہ سوگن دنت کہ یہ لوگا روچانی روچ ہنچیں بیت کے اودا آس روک نبی بڑا عمر رضی اللہ عنہ ہمیں چو گریت کے چاہیے عرصان رشتہ ربتا پادت کو 1000 دینار ما پیلگیا کتن تو گوشتے کہ وتی گورنر چمنی نے مگا سلام کنے تو ایا بگشت کہ ای مال امیر المؤمنین رہ داتگا پڑتو کہ تو وتی حاجتان سرجم کنگا چمشا کمک بزیرے مردم سعید گوراگوں پیلگا سر بتا ایا پچ کوت شتہ دینار مانے بڑا یہ تیلانک دیانا ترند گوشت انا للہ و انا الیہ راجعون تو گوشے زانا بلاہی مصیبت ای سر آتک ای لوگ بانو کا پریشانی جست کو ترچی بھی تو سعید آیا امیر المؤمنین بیران بیت گوشتے انگتا مستر مصیبت اتکا جنین گوشت آیا مسلمان یک میدانی چیرتا رینک بتگا گوشتے چدو مستر مصیبت جنین گوشت چدو مستر مصیبت چی بتکا گوشتے دنیا منی آخرت برباد کنگا اتکا فتنہ و چکاس منی لوگ دپا اتکا جنین گوشت گل لینے و جنین زانگانات کی دینارا گوشتے گوڑا توہم منی کمکا کنیشی گل لینگا آئیے در رائن جنین ہاو گوڑا دینار پدا ما پیلگا کتن تو مسلمانانی نیزگارانی سرا باہر کتن مزن مدت نگوستگت کے مہتر عمر رضی اللہ عنہ شام مردمانی حال پرسیہ دارت وعد کہ ہمسا سر بیت کے جاگش کسانی کوفہ گوشت پرچہ کہ اید مردمانی ہم عادتا کہ مدام ہوتی امیرو مسترانی زنگش جا انچوش کے کوفہ وعد کے سر بیت گوڑا اود مردم پا وشت کیا اتکا و سلام اشتاد گوڑا عمر رضی اللہ عنہ جست کو کہ بار شماوتی گورنر چون گندے گوڑا آن زنگ جانگ بندات کو تو 4 گب جت کے ہر یک کی چو دومیگا مستر و گنترا گوڑا من گورنر و آ مردم دیم پدیم پتن تو دعا کت کہ اللہ سعید بابتا منی نیکی گمانا رد مابر کے منا ایسرا سک بروسا بتگ وحدی کے صحبت درست یک جاگا بتن من جست کت کہ ہاں بارے بگشت شمارا گون گورنر چونی شکایتی ہست گوشتش کہ دان روچ نیم روچ نوی تے پرمدرنی ہے گوڑا من گوشت تو چی گوشی بابتا سعید
کم کے خاموش بھی تو گوشتے اللہ سوگن نے کہ ای گپے پدر کنک من سک نادوستے بلنی کہ علمیت گوڑ گپ شت کہ من لوگا نوکر و چاکر نیست من صحبہ محلہ پاد کائیں پوتی لوگ مردمہ آرتا ترکنا کم و صبر کنا تا آرت لیس بزیری پدا پچانے پدا دزنماز گرانو درکائیں پا مردمہ عمر رضی اللہ عنہ جست کو دیگے باری چونے شکایت شما رگوں آیا گوشت کے ای شپا کسا پسونا دند عمر گوشت کہ من گوشت تو ای بابتا چی گوش سعید گر سعید پسو داد خدا زانت کہ من ای حبر پدر کنگا ہم ناپسند کنا گا پشت کہ من روچ پیشانی حزمتا حاس کتا گو شپا اللہ عبادتا من گوشت بارے دیگے شکایت کو جامے گوشتش ماہ تہا یک روچی ای پرما گوشتش ماہ تہا یک روچی ای پرما ہچ درنی من گوشت او سعید ای چی حبرے من گوشت او سعید ای چی حبرے گوشت منا نوکر چاکر نیست و منا دیگه گود نیست ابھی چامشیا کہ منا گورائن من ماہ یک رندے ہمشیا شودانو ودار کنا کہ خشک بھی و پدا بے وحد پا مردمہ درکائیں اور من جست کتام باریں دیگه چی شکایت شما گوشتش کہ دیوانہ برے برے اشیا ہنچی بی ہوشی گفت کہ اشیا ہوش کون دیوان مردمہ نبی من گوشت سعید ای بابتا تو چی گوشے گوشتے من خوبے بشہیدی وحدہ ساڑی بتگا موجود بتگا آ وحدہ من مشرکی بتگا من گندگاہ تا کہ قریش ای جانا سند کنانے و گوشانت کے بارے تو دوست دارے کہ تی جاگا محمد بتینے و گوشگاہت من پروردگار سوگند کہ منا و ای ہم دوست نبیت کہ من و تی چوکو چلانگانی امرائیہ ایمنا بنندہ و محمد صلی اللہ علیہ وسلم کنٹگی بلگی ہر دیں وحدے کہ من ای ترانگو وحدے کہ من ای ترانگا کپا و دلا گوشا من پرچا ای کمک نکو بارے اللہ منا پہل کنت یا نا ہمیں حیالا منا ہمیں بیہوشی گور جام پدا عمر رضی اللہ عنہ 1000 دینار پمی دیم داد گڑ عمر رضی اللہ عنہ در رائت اللہ شگرنت کہ منی نیکین گمان رد نبیت پدا عمر رضی اللہ عنہ 1000 دینار پمی دیم داد کہ ہوتی حاجتان سرجمیہ چمیں مالا کمک بزیرت وعدے کہ یہ لوگ بانو کا دیتا گوشتے شگرنت اللہ ہے کہ مارا چا حزمت رستگار کو پرو پما لوگ علمی ساوانی بزیر یا غلام بہا بزیر گوڑا یہ در رائن سعیدہ و اگان چمد و شترین چیزیں بیت گوڑا جانے نہ گوشتا کجام چیزیں گوشتی معاشہ ہمیں نے مگا پرترین کہ مارا دات گنتے گوشتے چھپیم گوشتے اللہ جوانے وامی دے دیئے جانے نہ در رائن ہاو اللہ ترشی مزہ بدند ہمیں دیوان نپروش تو ذر ما پیلگیا کتن تو لوگ یک مردم یا گوشتے شاں بر پلان جنوزا میں گورا و پلان سیوگانی گورا و پلان مسکینو بزگارانی گورا و پلان ٹکے نیزگارانی گورا اللہ راضی بادشاہ سعید ابن عامر چما مردمانت دیگرانی حیالش کی اشتر گورنت تری بیلے کے وقت حاجت منترنت وصلی اللہ علی نبینا محمد وعلى آلہ واصحابہ اجمعین